السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب، بالکل سورج سئیں ڈھلدا پئے، ڈھلدے بلکہ غروب تھیندا پئے۔ تھوڑا جیہاں وقت بچا کھڑے، تے ایویں جلدی جلدی تہاݙے نال حال حوال ونڈ گھندے ہیں، کیونکہ ہیں ٹائم میں موجود ہاں اپݨے کھیتاں دے وچ، تے تہاکوں نظردا پئے ݙیوے سوہݨے سوہݨے پھل۔ سبحان اللہ، ماشاء اللہ، کیا بات ہے یار۔ عرض گزارش اے ہے کہ ساݙا پاکستان بالکل ایݙے انہاں پھلاں دی طرح ہے۔ اے ݙیہدے پئے وے ماشاء اللہ کتنے پیارے پیارے پھل ہن۔ تاں ساݙے پاکستان دے جتنے وی ہے، ساݙے بھیݨیں بھرا، ساݙے بزرگ، ساݙے وݙے چھوٹے، یقیناً حقیقت اساں چاہنے ہیں انہاں پھلاں دی طرح ایویں ہسدے تے مسکراندے رہون۔ لیکن ساݙے ملک دے اندر جیڑھے حالات چلدے پئن نا، بس اللہ بہتر کرے۔ ساݙے ملک دے حالات ٻہوں خراب تھی چکے ہن، اتنے اچھے کینی۔ اپݨے ملک دی بہتری واسطے تساں دعاواں کریسو۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ تساں ساݙی ویڈیو کوں ݙیہدے وے، محبت کریندے وے، پیار کریندے وے، تساں رائے وی ݙتا کرو۔ آیا کہ اساں ویڈیو بݨینے ہیں، لیکن ساکوں آئیڈیا کینی، اندازہ کینی کہ تساں کیڑھے مقصد دی ویڈیو ݙیکھݨا چاہندے وے۔ تہاݙے نال گپ شپ وی کر گھندے ہیں، تہاݙے نال پیار محبت وی کر گھندے ہیں۔ تہاݙے میسج ݙیکھسوں نا، جیڑھے ویلے تساں میسج کریسو نا، ساکوں پتہ لڳسی کہ آیا کہ ہاں یار، اے ساݙے کنوں کجھ نہ کجھ پچھدا پئے یا اپݨی کوئی رائے ݙیندا پئے۔ جتنے وی ساݙے بھیݨیں بھرا ہیوے، تساں سوشل میڈیا تے ساکوں ݙیہدے وے، ساݙی ٹک ٹاک we ہے، فیس بک وی ہے، انسٹاگرام وی ہے، یوٹیوب چینل دے اُتے وی تساں ساکوں ݙیہدے وے، مختلف سوشل میڈیا پلیٹ فارم تے تساں ساکوں ݙیہدے وے، تاں تساں اپݨی رائے کینویں ݙیندے؟ تساں اپݨی رائے ضرور ݙتا کرو۔ اے ساݙا دیہات دا ماحول ہے، تہاکوں نظر آندا پئے۔ عرض گزارش اے ہے کہ جیڑھے ساݙے بھیݨیں بھرا سئیں پردیس دے وچ ہن، اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے، ہسدے تے مسکراندے رہون۔ کیونکہ ݙیکھو سئیں، رزق روزی دے واسطے اساں حقیقت وچ اپݨے گھراں توں دور چلے ویندے ہیں۔ تاں کݙاہیں اساں کتھاں، کݙاہیں کتھاں، پکھیاں دی طرح ایویں انسان دی زندگی بݨ ڳئی ہے۔ ساݙے کول کجھ ہوسی، پلے ہوسی تاں پیٹ پلسی، ادروائز ایں چیز دا ول تہاکوں خود کوں پتہ ہے پیا، کماوݨ واسطے حیلہ وسیلہ تاں کرݨا ہی پوندے۔ تاں اپݨا خیال رکھیسو، ول ایویں اڳلی ویڈیو اچ ول ملاقات تھیسی۔ ہاں، جیڑھے لوگ ساݙے چینل کوں سبسکرائب کینی کیتی پئے، تاں گزارش ایہا ہی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، بیل آئیکن کوں آل دے اُتے پریس کر ݙیسو، تاکہ آوݨ والی ہر ویڈیو دا نوٹیفیکیشن تہاکوں جیڑھا ہے نا، بالکل ٹائم تے ملدا رہسی۔ تے اپݨا رکھیسو خیال، ول ملسوں ہک نویں ویڈیو دے وچ۔ اوں وقت تائیں اجازت، اللہ نگہبان۔